ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي هن وقت اسين توهان کي سوڀوديرو مان خبر ڏيندا هلون ته سوڀوديرو ٿاڻي جي حد سڳيون شهر ڀرسان ٻن موٽر سائيڪلن تي سوار هٿياربندن 22 سالن جي صدام ولد محمد علي چنو مٿان فائرنگ ڪري فرار ٿي ويا گوليون لڳڻ سبب صدام چنو شديد زخمي ٿي پيو آهي واقعي جي اطلاع تي زخمي جا وارث ۽ سوڀوديرو سڳيون پوليس واقعي واري هنڌ پهچي زخمي کي کڻائي سوڀوديرو اسپتال آندو ويو آهي جتي ڊاڪٽر نه هجڻ سبب زخمي تڙپي رهيو آهي اسپتال ۾ زخمي جي چاچي حضور بخش چني ٻڌايو آهي ته هر هڪ جوابدار محمد عرفان نالي مٺو چنو، مهر علي چنو ۽ ٻيا موٽرسائيڪلن تي سوار ٿي ڪاراڻ جو ڪوڙو الزام مڙهي منهنجي ڀائٽي صدام چنو تي فائرنگ ڪري ڏني، گوليون لڳڻ سبب صدام شديد زخمي ڪري مڙينگ حالت ۾ ڇڏي فرار ٿي ويا آهن. هنن چيو آهي ته عيد جي ڏينهن ظالمن اسان جي نوجوان صدام مٿان ڪاراڻ جو ڪوڙو الزام هڻي بي گناهه گوليون هڻي مڙينگ ڪري ڇڏيو آهي. هنن آء جي سنڌ ۽ ٻين کان انصاف جو مطالبو ڪيو آهي. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.